جوانی بھیڑی جناب، شروعات کریں گے، ایک دفعہ بیٹھیں گے سارے دوست۔ جوانی بھیڑی جناب، میرے بھائیوں کی فرمائش ہے، ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی جناب۔ ہائے جدائی وی کرینے، ہائے جدائی وی کرینے۔ پہلے جوانی بھیڑی کر کے ہائے جدائی کر دینا۔ پولیس والے جناب آ گئے، اب انتہائی محترم ہے ہمارے لیے۔ پولیس ملازم صاحب، آپ ساروں کو بٹھا دیں بھائیوں کو۔ صابر گمانی صاحب، پنجاب پولیس جناب، انتہائی محترم۔ ݙیہاڑے ݙو ہنی، اس کے بعد ہائے جدائی اور اس کے بعد سہرا جناب میرے بھائی کا۔ بلال بھائی، انتہائی محترم جناب، آپ کے دوستوں کی فرمائش، بڑوں کی فرمائش ہے، ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی جناب۔ ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی، تو شروعات کریں گے نا، بیٹھیں گے سارے دوست۔ میرا یہ ایک سانگ ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی اور جدائی صنم، اس کے بعد لاسٹ سہرا جناب۔ مہربانی ہو جناب۔ میوزک جی۔ اکبر خان، یہ ڈیرہ اسماعیل خان کے شاعر ہیں، جو ان کا سانگ ہے۔ ڈیرہ اسماعیل خان۔ اوکے، اوکے جی، اب تصویروں والے بیٹھیں ذرا، سارے دوست بیٹھیں ایک دفعہ۔ بلال بھائی اگر یہاں پہ موجود ہیں تو ان کو سر بٹھائیں ان کو ذرا۔ ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی، ݙیہاڑے ݙو ہنی۔ ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی، ݙیہاڑے ݙو ہنی۔ اے ویلے ہتھ نی آندے، سوچ کے لنگھاویں۔ ݙیہاڑے، ݙیہاڑے، ݙیہاڑے ݙو ہنی، جوانی بھیڑی، ݙیہاڑے ݙو ہنی۔ چاچے دی فرمائش۔ اکھیں دا کوئی نوی، جوانی بھیڑی، اکھیں دا کوئی نوی۔ اکھیں دا کوئی نوی، جوانی بھیڑی، اکھیں دا کوئی نوی۔ ݙکھیں دا ہر کوئی اے، راہ لیندا کوئی نوی۔ اکھیں دا، اکھیں دا، اکھیں دا کوئی نوی، جوانی بھیڑی، اکھیں دا کوئی نوی۔ اے رشتے اے رشتے، اے رشتے کوڑ دے، جوانی بھیڑی، اے رشتے کوڑ دے۔ نہ کملی تھی ونڄے جوانی بھیڑی، نہ کملی تھی ونڄے۔ نہ کملی تھی ونڄے جوانی بھیڑی، نہ کملی تھی ونڄے۔ توں میں دا سوکھ تھیویں، خیر اوکھی تھی ونڄے۔ نہ کملی، نہ کملی، نہ کملی تھی ونڄے جوانی بھیڑی، نہ کملی تھی ونڄے۔ فانی صاحب۔ راشد مشہور۔ اے مسئلے ڈھیر ہن جوانی بھیڑی، اے مسئلے ڈھیر ہن۔ اے مسئلے ڈھیر ہن جوانی بھیڑی، اے مسئلے ڈھیر ہن۔ اے کھکھریاں نال شاکر ہوندے اکثر ویر ہن۔ اے مسئلے، اے مسئلے، اے مسئلے۔